من نبی کا تجھو نبی کہڑو آ ماں دین کا تجھو دین کہڑو آ ہانے مجرم انسان جے زندگی کھان پین مقصد سمجھو نہ اللہ جے نماز دے آئے نہ اللہ جے قران دے آئے یہ زندگی جانو لانگی گزاری پاک کریم صلی اللہ علیہ وسلم فرمایا جواب میں یہ چلے تو ہائے ہائے لادری ماں کے خبر ہی تو نہیں کا سو تے واسطو نہ ہے ندا قران سان واسطو جے اللہ دی نماز سان واسطو جے پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم دی تابعداری ہو جے دین اسلام سان واسطو جے تے دی محنت تھی ندا ہاں تا سایت یاد نہ کنا سکتے کی بھلائی تھی عرض کیاں تنی سوالاں دے جواب میں لادری چے تو ماں کے معلوم نہیں مصیبت میں مبتلا ہے اللہ بچائے اللہ بچائے ڈاڑی دکھی شیو تو رب جو تو ملائکہ جو ہلدی میں صدق اندو گا چون دو والدول الموت تو تا موت کے وے جو وے چو ہاں لدول الموت تو تا موت کے وے جو وے چو ہاں پرائیے بھی چون دو آتا ورنول الخرابی ادے ویرانی تھی انہی ویرانی جیلا روشنی کا پان کے لائے شا تو سمجھی پر یار یاد رکھ جا تانے گھر میں رہے تو تجھے بھی قربانا اما بھی قربانا تجھے متا بچہ بھی قربان ہم پر یار یاد رکھ جا جے تو مری میں دے تو تجھو ابو بھی پریشانی میں اما بھی پریشانی میں تو دور نہ کیوں ہن جے لا ونی قبر جو انتظام کریا تو تو چھو بھی کرا تا ہوا دم نہ کے قبر میں ہلی داخل کروں متا بدبو نہ کرے ونی کری تا ابو ما تو جے لا چاہدا تا زندگی گزارے اللہ اسا جا دی بھی نی گے دے پر جے تو مری تو خدا جو قسم آئی تو کہ چھو بھی کرا گھر میں رکھنا برداشت نہ تھا کن آئے ادا آئے جو کو چلے تو مری واہ تو رہے ہوئے ہو جو مجادا قبر سبنی کے سلے چلے تنے کہ اللہ نے چوانتا قبر دیا میں آواز کبھی آ او دنیا را مانگا یہ جو گھر آیا ہے تو جو کھنگا روشنی کرے یہ بھی چو دیا تما وشن جو گھر آیا ہے کان کا تیاری کہیں وہاں بچا دلا دنیا میں پیر لگے عرض کیاں کفن چور گھرایو کفن چور کیو نہیں عورت گھرایو پوچھے تو ماں تمہیں اے بدوا چے ہاں چے بولا ہو ڈج نا چے تے کھاوا تو ڈٹھو ویندو انی نیک عورت تے سونے گال بد بڑا ماں سب مہربانی کر چے کیڑی تو سان مہربانی کیاں چے نے کفن دا جے کے پیسہ چے قیمت چے ماں ہت جائے جی ماں مری نہ مو جو تے کفن لایا جا کفن چور جس باقی ماں جو کڑو متھو پھر واجو ماں کے پیسہ نہیں ملنا قبراں کھوٹیا دنے ہن پیسہ دے نہیں اللہ جی قدرت موت نہیں ملاقات بھروسہ نہیں یہ نہ دا سنی جوان تا موت ملاقات بھروسہ نہیں ہمے وری بارے یہ چتا دا پاکھا نو لگے نہ انہی دے بھروسہ دا ہے یہ جنی دو تے جان کیوں چھڑی نہیں دو ہاں عرض کیا موت ملاقات بھروسہ نہیں موت آئے اوڑی عورت خبر پئی کفن چور کے تے فلانی عورت مری ویا سوچئی ماں کیویں نہیں جو کفن لایا مجبور تھی قبر کھوٹی قبر کھو
ई جڑی ماں کا کفن پڑے کرے نظر کرے تو نی عورت جے ڈنگ جے متا کو گیرے جترو وشو ویٹھو آ جے کو ڈنگنے اس تو عورت کدی نیری تھی ونے تھی کدی داڑھی تھی ونے تھی کدی ہیڈری تھی ونے تھی حیران تھی پشا کندو آ تو تے نیک عورت ہویاں بدائی تو سا مصیبت شوا تو کہ جو شاہ کھا دو آ یہ شو تو جے متا ایڈی مصیبت عذاب عورت جے سی ظالم تو پرایا لائے کترا حق کھا دا ہن ماں زندگی نے کہ جو حق نہ کھا دو آ ہکڑے دی پاجے گھر میں گوشت سا مانی کھائی پر जवाब हक खादी बिठाओ पैगंबर करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमायो हेरे ख्याल करदा गलान साजन फरमान ता मेरा आज जी रात मां जहन्नम जो निजारो क्यों नजर क्यों तो करो इंसान उन जो पेट जबल वांगे थी वने तो मलाक पत्थर जो हणता त पेट फाटी पेस तो रत भी वहस थी पूरी भी वहस थी पोशाक में जिब्रील है केर इंसान फरमा जिब्रील को क्यों सुना हे तुझो उम्मत आज को पाया हक खाई दो हो व्याज हराम खाई दो हो मालिक नी ते नाराज थो आ क्या मत नी मुसीबत अजाब में आप कोई नी के बचण वालो ही कोनी को बचो पराया हक न खाओ प्रोडक्शन कहीं ईजा न दे वदा पराया हक खान ईजा दे रहा मुझे सुने सही फरमायो मेरा दे याद एकड़ो इंसान तुम जेंजी मुंडी कटी पया जेंगा मथे हमे बजा तेरन जे घुमा जे कटल मुंडी दे सूरत मुल्क ईंदी अथव न ईंदी अथव याद कयो पचायो इहे शयूं कम जूं अथव हे वाद नसीहत में तव्हांखे इहे था ॻाल्हियूं सम्झायो साईं फरमायो त इहा सूरत मुल्क में कम प्रोडक्शन पढ़ो न अड़ा कम कबर रहमत तो सोना मात जन्म जी बा के बुधी करे परेशान भी चवान खेड़ी मजो को दे तो दुनिया में ही मजो को अचे तो मुझे सुनर भी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमान था ओ शोका तू तो नंदरो तो खे जन्म जे बा जो कि भाव तो आ तो न को गुनाह के वा न को तो ऐ का कसूर के वा बुधा तसी तो खे जन्म जे बा जे भव की वरतो आ अखिर खा पानी हारे रोई करे चे तो सोना मां पा जे घर में नजर कंदो आ अम्मा मुझी जरी बा के बारी दिया त पहिरां नंदरी बंद محمد دعا کراں تو
عذاب قبر کو بھی پناہ لے جا حشر والے عذاب کو یہ دعائیں گھرو نہ تا سا والی دعا گھر دا سے انیا کا دنیا اچ ہن ہن لگی پیا تے پورا ہی پئی جے کین جو کونو چاڑیو وا تے لہی نہ سی حضرت سائیں تاج محمود امروٹی سب چا رحمت اللہ علیہ چو رحمت اللہ علیہ جو سا چو رحمت اللہ واگے لکھن دا کو نوجوان پانجو پان بیل گاڑی تے کھڑائے آیو ہیٹھا دھڑوں جو سکو پیو تاج محمود امروٹی رحمت اللہ علیہ کو پسا کے ادا دیکھ رہا تو کہ کیڑی بیماری تھی شاجے کہ تو جو ہیٹھو دھڑ سکی پیو ان پانجو واقعو بدھایو چے سہی ماں موجو کو دوست ہو وڈی چوریوں کندا سے نانی گرامی سا چور ہسے آئے نا دنیا دے اندر چوری کرنے والا ہت کھائے نہ دا ہت کھائی نہ سکتا ہت ہاضم تھی دے نا ہت ہاضم کون تھی جے سہی اساں بڑی چوریوں کندا سے اساں دا کوئی مقابلہ نہ کر سکے خدا دی قدرت آ وہ موجو دوست مریو صبح جو انی کے دفن کیو سے شام جو دل میں خیال تھو تو جے کر ونی دی قبر کھوٹرے دسان جڑی اسا سادی ہندی صبح ماں سا بھی تھیندی جے کی تکلیف نہ کے ہندی ماں کے دعا تکلیف ہندی بیان کرے تو سائیں ماں جی شام جو اکراس دل ہنوارو آ اندھارو تھے تو ونی کرے قبر کھوٹرن شروع کئی ماس قبر کھوٹرے کھوٹرے جڑی کفن تے پہنچو ماس دسان تے کفن دے متا کرے کیڑے جتری شے ویٹھی آ ویٹھی تن کے دل گھڑی ویٹھی تن کے ایزا دے انہی کیڑے جتری شے دی جڑی ماں تے نظر پئی تے مجھے کڈ لگی مانی جے بھوک وٹھی بھگوں سائیں انہی اکھوں نے مرن پئیوں جی لائی دی بھر جوں ماں تے ساتھ تے مجھے کڈ چتی مانی جے بھوک بھگوں ماں دی واہ نظر نہ آئی ہن جو نظر کم دے کو تالا پانی جو انہی میں ماں بل دئی وچ میں ونی بی جما بیان کرے تو سائیں 401 رن دے قریب مو تالا وچ مو دوا جڑے جتری شے فری فری کرے ہو جما کی ماں لائی دے دتوں دوا تما ہکرو قطرو جو کڈی کرے پانی میں اس لے تے سارو پانی زہر دیو جیسی تئی ماں کے آیو مجو دھڑی سکی ویو پنا گرو اللہ خدا قبر دی عذاب دکھو مقام تھا تے مجھے سن ربی کریم صلی اللہ علیہ